absolument ouvrir une bibliothèque à Mazir. Obligatoire. Mazir, quel que soit l'arabia. زولا ميك ميك اش هكا تجمع لي غير واس ثرور نجمع لي غير واس ور نلدي تبرنا انا نسيزك طعم كان هكا انف كان قرصك تمور امك قرصك تمور ثويا تجمع ثورا شاك دينا ثويا تمور تمور يوم انا مكان هكا ماشي اكثر ماشي المنوات مكان هكا سي قانون دروكم لي زوط مي هوايا À cette occasion, c'est un programme dont l'objectif est de permettre à cette wilaya de rattraper tout le retard qu'elle accusait en matière de raccordement en gaz naturel. Du culturel, mais aussi du culturel. إذا كلا أنت ذل سنت ما زيت من أطوة تجميل تد المولود ذت ماما شي كان ضعيف شي كان تك تجيت إذا كلا تجميل المولود ما مامرين هذا سنت كم جذاب هوي أنا أتشو شو قصة اللي مثلنا تجي إكزاكت ما يا حبيبي هو تان طلت المولود ما مامرين فوالا سان كومونتير يعني ان شاء الله البيره خاصك كان دار مولود انا على تمغره ان شاء الله ان شاء الله تمغره تقران هكا صحيح تاك صحيح انا دوموند ديال ان ستاتيو شي لا ستاتيو دوموند انا على فيون انا شفت ما موني مو لا لا مون دار دي شوز هذا تاع شي طاح الله يبارك ربي ميك ميك sur la tombe du feu de feu Mouled Mahamri, écrivain anthropologue et linguiste de renom algérien. Dans l'un des chefs de la bibliothèque de Paris, c'est un Algérien. Il est Drardaya d'ailleurs, entre parenthèses. Abdelmalek Sélé, qui était accompagné de plusieurs membres du gouvernement, a déposé cette gerbe de fleurs sur la tombe du défunt. Il avait observé une minute de silence et récité la Fatiha.